To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم ناظرین، اختر عبرت دی طرفوں سلام اور محبت قبول فرمیسو۔ سڄݨو، جیویں جو اساں سارے معلوم ہے مسلمان ہیں، رمضان شریف دا پہلا عشرہ ختم تھی ڳئے، اساں ݙوجھے عشرے چ داخل تھی ڳئے ہیں۔ جو جو خوش نصیب سڄݨیں کوں اللہ دی طرفوں انہیں روزے رکھݨ دی سعادت اور لازوال نعمتاں سمیٹݨ دی توفیق ملدی پئی۔ سارے سڄݨ جنہیں جنہیں دے نصیب اچ ہے روزے رکھدے پئن۔ میں وی ایویں آہر کریندا پیاں، طبیعت کجھ آݨ بݨ وی رہ ویندی ہے، ولا وی کوشش کیتی پیوں کہ اللہ دی بارگاہ اچ ضرور، کیوں جو اساں ونڄݨا ہی ہے، حاضری وی ݙیوݨی ہے۔ امید کریندا کہ سارے سڄݨ اپݨے اپݨے جگہیں دے وچ، دیس و پردیس دے وچ سارے شاد آباد ہوسن۔ سڄݨو، جیڑھی ݙو آپشن ہن، ہک تاں میں کجھ کرونا تے ضرور ڳالھ کر گھنساں، ݙوجھا انہیں سڄݨیں تے میں ڳالھ کریساں جیڑھے متواتر میکوں ٻاہرلے ملکیں چوں اور میݙے پاکستان دے سوہݨے وسیب سرائیکی، پنجابی، اردو سپیچ والے سارے دوست جیڑھے جیڑھے میݙے نال محبت ونڈیندن، لائک کریندن، کمنٹ کریندن اور کجھ چینل کوں ونڈ ویہتر اچ کجھ میݙی مددگار سڄݨ ثابت تھیندے پئن۔ انہیں ڳالھیں دے ہے کہ پہلی ڳالھ اوہا کہ اساں، رمضان شریف سال دے وچ ہک دفعہ آمدے، اساں سارے بھراویں تے حق اور فرض ہے کہ اساں روزے رکھوں۔ روزہ صرف روٹی نہ کھاوݨ دا یا پاݨی نہ پیوݨ دا عمل نہیں۔ روزے دا بنیادی جیڑھا مقصد ہے اپݨی نفس کوں کنٹرول کرݨا۔ اے پورے جسم، اعضاء، من کوں اپݨے کونی حیا دی چادر پوا ݙیوݨا، اکھ دا حیا آ ونڄݨا، کن دا، منہ دا، زبان دا، پیریں دا، ہتھ دا، قلب دا، اے سارے شئیں دے وچ روزہ ہوݨا ضروری ہے۔ کیوں جو روزہ روٹی نہ کھاوݨ دا ناں نہیں۔ روزہ پورے جسم، بدن، اکھ، کن کوں ہووݨا چاہیدا ہے۔ اللہ سوہݨا اساں سارے سڄݨیں دے روزے، ماہ صیام دی عبادت اپݨی منظور تے مقبول فرماوے عبادت۔ سڄݨو، سن 2000 غالباً 16 دے وچ میں آہر کیتی ہئی، کافی ݙیہاڑیں دی ایویں کیتا ہم کہ میں کنہیں دوستیں میکوں 10 روپیہ ݙتا ہا، میں او رجسٹر تے لکھیا ہن۔ کنہیں سڄݨیں نے میکوں 100 روپیہ ݙتا ہا، میں رجسٹر تے لکھیا ہن۔ ایویں کافی ݙیہاڑے محنت مریندا رہ ڳیا ہم کہ میکوں غالباً کوئی 12، 12.5 ہزار روپیہ دوستیں چندہ ݙتا ہا، خوش نصیب سڄݨیں ݙتا ہا، جیڑھا کہ میں رمضان شریف دی سن 2016 دی ڳالھ ہے۔ اوندے وچ اساݙی وݙی ڳالھ اے ویندی ہے کہ دوستیں دی تنقید رہ ویندی ہے۔ ارمان تھیندے، ڈھیر سارا ارمان تھیندے، لیکن جیڑھا اللہ دی خالص رضا واسطے جو کم تھیندا پیا ہووے، اوں ڳالھ کوں صبر کرݨے، تحمل نال برداشت کرݨے۔ اس ٹائم we میکوں سڄݨ آہدے ہن، عبرت، شاید وت بکھا تھیا ودیں، توں پیسے کٹھے کریندا پئیں، وت تیں فلاں غرض پوری کرݨی ہوسی، فلاں۔ کھل کے، ہس کے یا اونکوں ذہنی طور تے سمجھا کے میں انہیں کوں آہدا ہم، یارو، ایں نہیں، کیوں جو اساں صرف اور صرف روزی روٹی واسطے نسیں کہ کائنات وچ خلقیے ڳئے۔ اللہ نے اپݨی مخلوق کوں دی ݙیکھ بھال وی اساں ساریں دے ذمے ہے۔ میں سارا ذمہ میݙے اللہ سئیں دے ہے۔ میݙے وسیب وچ، تہاݙے وسیب دے وچ ڈھیر سارے گھرانے ایجھے ہن جیڑھے کہ عید آلے ݙیہاڑے نہیں سمجھ آندی پئی ہوندی انہیں دی عید کیویں گزردی پئی ہوندی ہے۔ او ہنیں کوں پتہ لڳدا پیا ہوندے جنہیں دے گھر اوں ٹائم نویں کپڑے پاوݨ کوں نہیں ہوندے، یا چنڳا کوئی شے مٹھی عید ہے جیویں رمضان شریف دی، کوئی شے چنڳی پکاوݨ کوں انہیں دے کولوں گنجائش نہیں ہوندا۔ او پتہ نہیں کتنی جفا، کتنی سوچ وچار دے بعد ہی شاید نہ ہی کر سڳدے پئے ہوون۔ سارے نعمتیں دے خزانے، رزق دے خزانے تے میݙے اللہ سوہݨے دے حوالے ہن۔ میں وی اتنی کوئی صاحب زر نمہی کہ میں کجھ زیادہ دعویٰ کراں۔ اوں زمانے وی میݙے کٹھے ہک دوست ہن، اساں او پچھے انہیں دا پیکٹ بݨا گھدے ہن، تھیلے بݨا گھدے ہن۔ او غالباً میݙے خیال اچ 200، 400 روپے دا ایویں تھیلا ہک بݨا گھدا ہاسے، جیڑھا کہ وستی برماݨی دے ہک جگہ تے ونڄ کے اتھاں اساں پہلے ناں چا لکھیا ہنسے۔ کجھ خواتین میݙیاں بھیݨیں دھیریں میریاں آ ڳیاں ہن، کجھ بزرگ اور کجھ یتیم ٻچے آ ڳئے ہن۔ او انہیں کوں انہیں دی امانت ݙے ݙتی ہاسے۔ خوشی محسوس تھئی ہئی کہ اللہ ایں کولوں دگنا ݙیوے۔ او میݙی ساری کوئی نویکلی، میݙی ذاتی پونجی کائنا ہئی۔ میݙے سڄݨیں دے، تساں دوستیں دے ݙتی ہوئی امانتاں ہن۔ کہیں اللہ تے یقین ہووے، کہیں ہک دوست نے میکوں یاد کھڑے کہ 10 روپے ݙتے ہن۔ او 10 نہ ہن، او 10 کروڑ روپے ہن۔ صدقے دل نال جئیں دوست ݙتے ہن، میں لکھدا ڳیا ہم، کہیں 100 ݙتے ہن، کہیں 200 ݙتے ہن۔ ایویں کر تے انہیں سڄݨیں کوں عید اساں عید کولوں ݙو ترے ݙیہاڑے پہلے عید کرائی ہاسے۔ میں ہݨ وی ایہو ارادہ رکھداں کہ سارے سڄݨ، دوست، ہے کار خیر کہ میں کلھا تاں کجھ نہیں کر سڳدا، میں ہک گھر کوں ݙے سڳداں، ݙو کوں ݙے سڳداں، جتنے تک میں ہاں انشاءاللہ اپݨی طرفوں کریساں۔ کیوں جو اگر اساں اللہ دی بارگاہ اچ پیش تھیوݨے، ضرور اساݙے، تہاݙے، ساݙے گھریں دے آس پاس دے علاقے دے وچ مستحق گھرانے ایجھے ہن جنہیں کوں ضرور عید وی کراوݨی ہے۔ انہاں دے کوئی، کہیں دے ٻچیں دی کوئی سلائی تھی ویسی، یا عید والے ݙیہاڑے ہی کجھ ایجھے گھرانے ہوندن، عید کرݨ تاں اپݨی جد رہ ڳئی، انہاں دے گھر ولا بیماری ہوندی ہے، انہیں چھوٹے ٻچیں دے کوئی کپڑے کائنی ہوندے۔ ساݙے خواتین میری بھیݨیں دے اگر کوئی جوڑا کوئی رہیج ہی ڳئے میری دھی بھیݨ دا، تے او عورتیں دی سلائی ہوندی تے گھٹ ہے، کیوں جو عورتاں ہی سیندیاں پیاں ہوندیاں ہن، 200-250 روپیہ جیڑھا ہوندے، او ہن سلائی دی وجہ کولوں او جوڑا کپڑے او ساݙے دھیریں بھیݨیں نہیں پا سڳدیاں پیاں ہوندیاں۔ کیا اے میں، اساں سارے، اساں اللہ دی بارگاہ اچ حساب نہیں ݙیوݨا کہ ساݙا حق بݨدے؟ جتنے تک میݙے کولوں تھیسی، انشاءاللہ میں تاں اپݨے ارادتاً وی آمادہ ہاں کہ سارے سڄݨ رل ونڄن ایں خیرات دے وچ۔ میں چاہنداں مشورہ تساں ݙیو کہ او نقدی صورت اچ ݙیوں یا انہیں کوں اساں عید کلیکٹ کر کے، جیویں ہوندے گھیو ہوندے، کھنڈ ہوندی ہے، سیویاں ہوندین یا چاول ہوندن یا ٻیا جیڑھی شے ہوندن، عید تے جیڑھا کجھ شے ہوندن، او کتنی پیکنگ میکوں کرݨی چاہیدی ہے؟ اور تہاݙے توسط نال اللہ تے یقین ہیوے ہے، صرف اور صرف میں ہیں ڳالھوں ہی سارے سڄݨیں کوں آہدا ٻیٹھاں کہ 1000 سال ای زندگی ہووے، اساں بالکل لڳے ونڄݨے۔ اللہ ڄاݨدے، بہتر ڄاݨدے ساݙے اتے کینجھی موت واقع تھیوݨی ہے۔ چنڳا کم کر کے ویسوں، اڳوں چنڳا صلہ گھنسوں، اتھاں کہیں کوں لٹ تے ویسوں، کہیں کوں مار دنگا فساد کر تے ویسوں، کہیں دا حق مار تے ویسوں، کہیں دا دل ݙکھا تے ویسوں، اساں ایندا سارے حساب ݙیوݨے۔ کوئی اللہ دی بارگاہ اچ، خالق اپݨی مخلوق دے حق اچ کہیں غلطی کر ڳئن تاں اوندی کوئی گنجائش کائنی۔ سڄݨو، تساں میݙے نال تھی پوو، انشاءاللہ میں جیڑھا کجھ ارادہ چاہنداں، میں جیندے قبضے دے وچ میݙی جان ہے، میں ہوندی قسم کھا کے آہداں کہ اللہ میکوں اتنی رزق وسیع ݙے اور نال ایمان وی ݙے کہ میں تیݙے ہی ݙتے ہوئے رزق کوں تقسیم کریندے کریندے جتھاں جتھاں میݙی رات تھی ونڄے، میں اتھیں رہ ونڄاں، ول اتھوں اٹھاں صبح، ولا او تیݙا رزق تیݙی مستحق لوکیں تک چلاوݨ پو ونڄاں۔ میکوں ایندی ایمان وی ݙے، رزق اچ وسعت وی ݙے۔ سڄݨو، ڈھیر ساری حیاتی کھادی ٻیٹھے ہیں، نوجوان دوستیں واسطے ہے۔ سڄݨو، میں چاہنداں کہ اساں جیڑھی اے آوݨ والی عید ہے، اساں انہیں مستحق غریب بھراویں دی مدد کر گھنوں، تاکہ انہیں دی کوئی عید سکھی تھی ونڄے۔ او تساں ݙسو، میں نال تساں جتنی دی، ایویں ہے جو میں جیڑھا کجھ ذاتی چاہنداں کہ 300 روپیہ فی گھرانہ یا 300 روپے دا، کیوں جو میں غریب ہاں، میں اتنے تک ہی ڳالھ کر سڳداں۔ نہ میکوں کہیں زمیندار دی مدد دی ضرورت ہے، نہ میکوں کہیں این جی اوز، بس میݙی این جی اوز تساں ہو، او میݙے امجا کو سارا سڄݨ سڄݨ تساں ہو، جیندے جیندی اللہ نے اپݨی نصیب وچ لکھسی، او سڄݨ ایندے وچ ساݙے کھاتے چ لڳ ویسی۔ میݙے ڈھیر سڄݨ ہن، میں کجھ دوستیں کوں غالباً آکھساں وی سہی، او وی ہنیں کوں جیڑھے ٻٹ نہ بݨاون، مذاق نہ بݨاون ایں ڳالھ دا۔ ہک ݙو دوست ہن۔ او میں اے چاہنداں کہ اساں 300 روپیہ فی شاپر اچ، فی پیکنگ دے وچ انہیں کوں سامان گھن کے انہیں کوں ݙے ݙیوں۔ عید توں ݙو ݙیہاڑے، ترائے ݙیہاڑے غالباً پہلے ہی ݙیوݨے چاہیدے ہن، تاکہ او عید آلے ݙیہاڑے سوچیندے رہ ویندن، ممکن ہے کیݙوں انوں کیا، ترائے ݙیہاڑے پہلے مل ویسن، انہاں دا ذہن خوش تھی ویسی۔ اگر انہاں دی جیب وچ کوئی 100 ݙو ہے وی سہی، اوکوں ولا کے اپݨے چنڳے کم لیسن۔ یا ایں کروں کہ 300 روپیہ فی لفافے دے وچ او سڄݨے کوں او ݙیوں اتھائیں۔ اوندا ݙیوݨ دا طریقہ کار اے ہے، میں جیویں ہک چوٹی زرین دا ہاں سڄݨو، میں چوٹی زرین دے وچ میݙے کٹھے ݙو چار دوست جیڑھے ہوسن، ہنہیں کوں آکھسوں اپݨے وستی دے وچ، اپݨے ویڑھے دے وچ تساں نشاندہی کرو، بلکہ صرف خالصتاً اللہ دی رضا واسطے اے کم کرݨے، کہیں کوں نہیں ݙیکھݨا کہ ایندے وچ میں 2000 ملا گھدے، میں 1000 ملا گھدے، آیا کہ ہݨ میݙے کہیں رشتہ دار تک وی اے فنڈ پہنچ ونڄے۔ قطعی طور تے نہیں کرݨا۔ قطعی طور تے نہیں کرݨا، قطعی طور تے ہی نہیں کرݨا۔ ہاں، تہاݙے گھر دے وچ، تہاݙے وستی دے وچ اگر کوئی خاتون ہے، بیوہ عورت ہے، یتیم ٻچہ ہے یا کوئی غریب بندہ ہے، اگر او نشاندہی مستقل کرو، کیوں جو ݙیوݨا اے اللہ دی امانت، سڄݨے دی امانت ݙتی ہوئی اللہ دا رزق کوں خیانت نہیں کرݨی۔ ساݙے ثواب وچ، ساݙی محنت وچ کہیں قسم دا کوئی خلل نہ پہنچے۔ ایویں بھی تساں مشورہ ݙیسو، اڄݨ ایویں جا کم از کم نہیں تے 18، 20 ݙیہاڑے رہندے پئے نی خیر دا عید کوں۔ زندگی ہوئی تے ضرور عید وی کریسوں، ہن زندگی دا ڳالھ نہیں سڄݨو۔ میں چاہنداں کم از کم نہیں کہ 300 روپیہ یا اونکوں سامان دی صورت وچ یا انہیں کوں نقد دی صورت وچ عید توں ݙیہاڑا ݙو پہلے اساں انہیں تک پہنچا ݙیوں۔ ویلا مختصر ہے، شیطان کوں ڈھیر راضی کر گھدے سے، رحمان کوں راضی کرݨ دا ویلا ہے وے سڄݨو۔ کہ میں چاہنداں کہ اے وی میݙی ہک صلاح ہے جیڑھی غالباً کہیں سڄݨے کوں اگر سمجھ آ ونڄے تو فرض دا ہک بندہ پنج گھرانے واسطے کوئی عید گفٹ ݙیندے، 1500 روپیہ تھیندے ونڄ پنج گھرانے واسطے۔ او اپݨے پیک تھئی ہوئی جیڑھے جتنی رقم ہے 300 روپیہ فی گھرانے واسطے، ہوندے اتے اپݨا سوہݨا ناں چا لکھسن، اپݨی ولدیت لکھسن، یا کہیں او مرحوم بزرگ دی خاطر وی کہیں کوں ݙیوݨ چاہندے پن، اے وی ہک خیرات صدقہ ہوندے۔ اپݨے بزرگ دے، اپݨے کہیں قریبی سڄݨ عزیز رشتہ دار دے نے، ہوندا ناں چا لکھسن۔ فرض کیتا کوئی بندہ ہے، میں اختر ہاں، میں اپݨا اختر حسین لکھساں چا۔ قوم وی لکھاں نہ لکھاں، ہک ٻئی ڳالھ ہے۔ میں پنج گھرانے کوں ݙیوݨ چاہنداں، صاف ظاہر ہے پنج لفافے تھیسن، 1500 روپیہ تھی ویسی، انہیں تے اپݨا ناں لکھ ݙیساں۔ اوہو لفافہ کہیں تک پڄ ویسی، ہک ظاہری طور تے نشاندہی تھی ویسی، اے اختر نے ݙے ݙتن۔ فرض دا کہ عبدالغفار نے پیسے ݙے ݙتن، اوں پنج گھرانے واسطے ݙے ݙتن، عبدالستار نے ݙتن، اقبال صاحب نے، کہیں دوست نے سڄݨ ݙتن، اوں ہک گھرانے واسطے ݙے ݙتے، اوں 300 روپے دا پاکٹ میݙو بھیج ݙتے، اوں اپݨا لفافے تے لکھ تے میݙو بھیج ݙتے سی، کہیں طرح میں پڄوائے سی۔ زیادہ تر دوستو، کیوں جو جیڑھے ٻاہرلے ملک وچ کھڑن، کیوں جو میں پردیس گزاری کھڑا، بڑی مشقت نال پیسے کٹھے تھیندے پئے ہوندن۔ اتھاں ساکلو ہک دفعہ ہی بڑی، میں بہتر سمجھدا، پردیس رہ کے پچھوں تے اڳوں تے اقامہ بݨاوݨے، کرایہ، اجارہ، پتہ نہیں کیا کیا مشکلات ہوندن۔ لیکن او اگر ہک ہک 100 100 ریال وی کٹھا کر کے، او اگر ایویں چک 10 10 ریال کٹھا کر کے، 50 50 ریال کر کے، 100 100 ریال کٹھا کر کے وی اگر ہک سڄݨ 100 ریال وی ݙیندا پئے، تساں آپ اندازہ کرو، 14، 15 بندے گھرانے تک پہنچ سڳدے۔ 100 ریال سڄݨو کشے ہی کائنی، کشے ہے ہی کائنی۔ 1000 سال زندگی ہووے، اساں مر ونڄݨے۔ نہ ساݙیاں گاݙیاں رہ ویسن، نہ بنگلے رہ ویسن۔ میݙے کولوں جتنی اللہ نے جائیداد ݙتی ہے، صاف ظاہر ہے میݙے بعد میݙی اولاد ہی وارث ہے۔ میݙی اولاد اگر او میݙی جائیداد کوں غلط یوز کریسی، اوندا میکوں قبر اچ سختی تھیوݨی ہے۔ میں اپݨے جیندے اگر ݙے کے، ایویں سمجھو کہ ایڈوانس بینک ہے، اللہ پاک دی ہک سوہݨی بینک ہے، اوندے چ میں جمع کرا کے ویساں، اوندا میکوں بھرپور صلہ ݙیسی۔ ایں مہینے تے زیادہ ہی ملدا ہوندے صلہ۔ ہک دے 10 ہوندن، ہک دے کتنی ہوندن، میݙا ایمان ہے، او ہک دے کتنی اللہ ݙیندے، او آپ خود بہتر ڄاݨدے۔ سڄݨو، میں ضرور ایں ویڈیو دے وچ اپݨا رابطہ نمبر وی ݙیساں۔ اگر کہیں سڄݨے نے چندہ ملا گھنسن، میں امید کرنا دوستو ملاؤ، زندگی دا کوئی پتہ کائنی۔ اللہ نے، میں ہک ایز اے مستری ہاں، مکان بݨیندا رہوینداں، 1200، 1300 روپے ݙیہاڑی میکوں ملدی ہے۔ میݙی سوچ کولوں زیادہ اللہ نے میکوں رزق ݙتے۔ کیوں جو میکوں ݙو وقت دی روٹی ݙتی ہسی، میݙی خدمت کرݨ واسطے میکوں میݙے اولاد ݙتی ہسی، میݙے گھر دی آبادی واسطے اللہ نے میکوں ہک نیک لائق زوجہ ݙتی ہے۔ اماں سئیݨ دی دعا میݙے نال ہے، چنڳے دوستاں دا تعاون ہے۔ میکوں کہیں سڄݨ دی ہک ادھیلے دا وی، ہک ٹکے پئی دی وی ضرورت کائنی۔ اللہ نے میݙے کھاوݨ کوں میکوں دریہہ ݙے ݙتن، وسیع ݙے ݙتن سی، میݙی سوچ کولوں زیادہ۔ میں چاہنداں میں خود اڳواݨ بݨداں۔ ایویں سمجھو، اگر کوئی دوست رل ڳیا تے ایویں چک بسم اللہ، اگر نہ وی رلسی، میں امید کرینداں کہ اللہ میکوں میݙی سوچ کولوں زیادہ ہی مدد ݙیسی۔ میں پنج گھرانے دی امداد تھیسی، ݙو گھرانے دی امداد تھیسی، 15 گھراں دی امداد تھیسی، میں انشاءاللہ ݙے ݙیساں۔ کیوں جو یار، اللہ نے رزق کت ڳالھوں ݙتے۔ میݙا پتر میݙے تے فرمائش کرے، میکوں ہک 25 گھنا ݙے، موٹر سائیکل گھنا ݙے۔ میں جیویں کرے، صاف ظاہر میݙا پتر ہے، مطلب آکھݨ منݨے۔ میݙی نگاہ اگر ہک میݙے محلے دے وچ رہندی ہوئی ہک بکھی ٻچی، ہک بیوہ عورت، کوئی غریب گھر، کوئی بزرگ، جیندے پتر اڳوں پچھوں کائنی، میں ایکوں بہتر سمجھداں، میں ہک محلے چ رہندا پیاں، میں بہتر سمجھداں۔ ایویں ہر علاقے چ ہن پئے۔ اگر او میں اچھے لباس پا گھناں، میں 3000، 4000 روپے آلا سوٹ پا گھناں، میں اپݨے پتر کوں چنڳی خرچی ݙے کے عید دے ݙیہاڑے کوں ٻہوں سوہݨے انداز تے کر گھناں، تے میݙے محلے دے وچ میݙے گھروں اگر اوں تک عیدی نہ تھی ونڄے، میݙی زندگی تے حیف ہے۔ کوئی شے ہی کش کائنی، ریت، لوݨ اور سواہ ہے۔ ریت، لوݨ اور سواہ ہے میݙے رزق وچ، میݙے واسطے حرام ہے۔ میں امید کرینداں کہ اللہ سوہݨا اساں سارے کوں اپݨی حفظ و امان وچ رکھیسی۔ سڄݨو، ضرور کرونا دے ݙیہاڑے ہن، احتیاط کرو۔ اے انتہائی موذی مرض ہے، ایکوں کہیں ٻٹ نہ سمجھا ہے۔ ہݨ ہندوستان دا ݙیکھ گھنو، گو ہندو ہن، اتھاں ساݙے مسلمان بھرا تے ہن نہ پئے، انہیں دیاں زندگیاں ویندیاں پئن۔ ساݙے ملک وچ ڈھیر سارا خطرہ ایویں پیدا تھی چکے۔ سڄݨو، اللہ واسطے ایں ڳالھ کوں ٻٹ نہ بݨائے۔ الحمدللہ میں سیف ہاں، میݙے گھر آلے سیف ہن، میݙے سڄݨ سیف ہن۔ ضرور احتیاط کریندے پئے ہیں، لیکن اللہ پاک سارے سڄݨیں دی، ساݙے پورے پاکستان کوں، عالم اسلام کولوں، پوری دنیا کولوں کرونا ختم کر ݙیوے، سوہݨے رمضان شریف دے صدقے۔ سڄݨو، کوشش کیتی کرو، احتیاط کیتی کرو۔ لمبے چوڑے سفر کرݨ دی ضرورت وی کائنی۔ کوئی دوست بیمار ہووے، اونکوں ہتھ ملاوݨ کولوں بہتر ہے السلام علیکم کر گھدا کرو، ماسک لا گھدا کرو۔ کرونا SOPs تے عمل جو کریسو، سب توں پہلے خود سیف تھیندا پیا ہوندے، ولا نال آلے سڄݨ، فیملی we تھیندی ہے، چنڳے دوست وی تھی ویندن۔ اے بیماری کہیں دا متر کائنی، اے بیماری کہیں دا ہی متر کائنی۔ نقصان تھیندے پئن۔ 100 بندہ، 150 بندہ ڈیلی ساݙا روزانہ دا ساݙے ملک اچ ایندے وچ تھیندا پئے۔ ہاں، کہ آخر اے ساݙے بھرا ہن۔ میݙی سرائیکی وسوں دے کوئی سڄݨ بیماری اچ ہی ویندے پئن، میݙے بھرا ہن۔ میݙے پنجابی بھرا ہک تکلیف اچ کݙاہیں وچ آکھ، او کرونا دی وجہ کولوں ویندے پئن، اوہی میݙے بھرا ہن۔ ایں ملک دے وچ گو ہندو برادری، عیسائی، کرسچن برادری وی اگر ایں تکلیف وچ ہے تے اساں مسلمان ہیں، ساکوں برابر دا احساس ہے، او وی ساݙے حصے دے وچ آکھو، اے ساݙے ملک وچ رہݨ والے ہن، انہیں دے بھی احتیاط ساکوں کرݨ دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ تہاݙے ہتھ، تہاݙی زبان یا تہاݙی ذاتی زبان کردار کولوں اگر ݙوجھے محفوظ ہن تاں تساں کامیاب ہو۔ کہ اللہ سوہݨا میکوں، تہاکوں اور پوری عالم اسلام تے رہݨ والے تمام مسلمان بھراویں کوں اللہ پاک سوہݨا ساݙی وچ آکھ حفاظت فرماوے۔